السلام عليكم، كيف حالكم شباب؟ اليوم جبنا لكم فيديو جديد، وقبل لا نبدا الفيديو لازم تشترك اذا ما كنت مشترك، ولازم تعمل زر ال like. فيديو اليوم راح يكون ردة فعل مباشرة على مباراة الاتحاد والشباب دور ال 16 من كأس الملك. مباراة للأمانة راح نخسر فيها أحد أهم الأطراف في الدوري، يا الاتحاد يا الشباب. نتمنى انه يطلع الشباب. معليش يعني اكيد ما بالاتحاد يطلع. على العموم مباراة على وشك البداية، خليكم على المكتب. يا الاتحاد، يا الاتحاد، اشتقت والله اشتقت. وطن وطن وطن، نادي الوطن، اتي والتيشيرت الجديد والطقم الجديد، ويا حمد الله جاي بعد، والامور تعبانة. انطلقت المتعة باذن الله. باذن الله اليوم بنفرح فوز اتحادي وتاهل الى دور الثمانية، لان ما نبي صدمات، ما نبي صدمات، انصدمنا بما فيه الكفاية. صدمات تبي نوقف صدمات ونتاهل اليوم. حلوة شقيطي، شقيطي، تكفى تكفى، لا ليه ليه؟ ليه يا حكم؟ ليه يا حكم؟ ليه يا حكم؟ فار فار، تكفى يا حكم فار. اشوف، اخ متسلل متسلل متسلل. حلوة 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 العبود، حلوة العبود، حلوة معك شنقيطي، شنقيطي، جول! لا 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 لا، حرام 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 حرام، اخاف من الفرص هذه اللي تضيع، والله اخاف. يا خنبابي، خنبابي موجود. يا والله متفلت في التيك توك، يروح يصور مع الناس ويطلبون تيشيرت ويعطيهم تيشيرت. لا حول لا حول. يا الفهد المولد فجر لاعبينا، يا كسرهم يا عيال. ها المفروض ينطرد، المفروض ينطرد بسبب بتفلت. okay كنت تلعب لا تفل امها، بس لاعبينا نبيهم يا عيال. تكفون تكفون، لا تكفون. كروهي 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 كروهي. حلوة حلوة للعبود، حلوة للعبود، حلوة للعبود، حلوة للعبود، حلوة لروما. لا لا يا الحظ، لا يا الحظ، لا يا الحظ، لا يا الحظ. يا شيل الفرص هذه اللي تضيع، والله هدف يا عيال، هدف هدف هدف. يلا يلا عبود، عبود تكفى يا عبود. حلوة حمد الله، حمد الله. انا صار لي من اول ما جانا حمد الله اقول حركات ان ما حد شايفك، المراوغه، والله خلاص كل المدافعين الدنيا اكتشفوها. تكفى يا حمد الله. حلوة هلدر هلدر هلدر، هلدر، ارجع ارجع ارجع. حمد الله حمد الله حمد الله. يلا شوف حمد الله الحين، حمد الله تكفى تصرف. حلوة روما روما، طارق، كورنادو كورنادو، حمد الله. يا ربي يا ربي يا ربي، الله يستر الله يستر الله يستر الله يستر الله يستر الله يستر. بلنتي، ها بلنتي يا ابن الكلب يا حكم. اشوى لا اللي شخصنته مع الحكم شوي، لكن في بلنتي الحمد الله ورا. حلوة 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 حلوة. كورنادو فكه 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 يا كورنادو. يا اخي ايش في امه، ما حد اليوم في يوم نهائيا نهائيا. شوي بس تركيز والله بنوصل. حلوة حلوة حمد الله، حلوة حمد الله، يلا حمد الله. انا ما ادري اصلا كيف حمد الله لحقها اصلا. يا حكم يا حكم يا حكم، يا اخي مستفز الحكم هذا. كورنادو كورنادو، حلوة حلوة حلوة. لا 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 لا. يا اخي اقسم بالله حرام، والله حرام، والله حرام، والله حرام. كل هالفرص اللي جت هذه ما حد قدر يحطها في المرمى، اقسم بالله حرام. شوف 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 شوف. طيب كيف يعني، كيف طلع منكم اثنين؟ ما ادري كيف صارت هذه. عجيبة والله، والله عجيبة، عجيب عجيب. يلا عبد الرزاق، يلا حمد الله، يلا حمد الله، يلا روما. عندنا حول حول حول، ما نعرف نحط كرة في المرمى. الله يلا يلا سجل، يلا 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 يلا. ما ادري عندنا مين قدام في الهجوم، ما حد قادر يحط الكرة في المرمى. 400 كورة قدام الباب. ايوه ايوه ابو الحجازي، اي بعد تجديد العقد الحين بلنتي زي العسل، زي العسل بلنتي بيكون الحين. الله يستر بس يا رب ان الحكم ما يشوفه. هجت والله يا عيال، والله هجت هجت وراحت، وموسم صفري اخر. للاتحاد من 2019 2018 اخر بطوله، 19 20 21 22 23 بعد. وش وراك يا الاتحادي؟ انطر. تكفى يا حكم لا، تكفى يا حكم لا، تكفى يا حكم لا، تكفى لا، تكفى لا، تكفى لا. الله يشغلك، الله يشغلك، الله يشغلك، الله يشغلك. راحت يا عيال والله، والله يا هجت. يا رب يا رب يا رب يا رب يا رب. تكفى يا قروهي، تكفى يا قروهي، تكفى يا قروهي، تكفى يا قروهي، تكفى يا قروهي. اثق والله اثق يا قروهي. تكفى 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 قروهي، تكفى يا قروهي. العب يا حكم الله يشغلك، العب. تكفى يا قروهي، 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 تكفى يا قروهي. رجال يا قروهي، رجال يا قروهي. يلعن ابو المرجله يا رجال اللي فيها انت يا اخي، اقسم بال يا قروهي يا. يلا يا رب، هذه كورنا، هذه كورنا، هذه سجل منا، هذه 1,000,000% المفروض اتحاد هدف. يا رب يا الله، يا رب يا الله، يا رب يا الله. روما، حجازي، اي احد. وين ها يا حكم؟ ايه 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 ايه، والله لو ما حسبتها. تكفى يا روما، تكفى يا روما. هو اهم شيء. لا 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 لا، ما تصير، ما تصير، ما تصير. تكفى تكفى يا روما. يا ايش السالفة؟ اخلص علينا يا قروشه يا حارس، مسوي صيد الجو يعني يبي يضيعه. تكفى تكفى يا روما، تكفى يا روما. 1-1 نخلص الشوط. تكفى يا روما، تكفى يا روما، تكفى يا روما. روما يا روما، روما يا روما، روما يا روما. روما ما يضيع، روما ما شو السالفة؟ شو السالفة؟ شو السالفة؟ روما يضيع بلنتي، روما يضيع بلنتي. الله ما ادري شو اقول، اقسم بالله ما ادري شو اقول. عدنا للشوط الثاني، ويا رب يا رب ان بس نصحصح شوي قدام المرمى، بس قدام المرمى ما ودي شيء. حلوة حلوة روما، روما. يلا لعبود، يلا لعبود، يلا لعبود، يلا كورنادو. ايش فيك يا كورنادو؟ كورنادو ترى فايدته في هذه المباراة اليوم 0%، ما احنا مستفيد لا دفاعيا ولا هجوميا. توظيفه بهذه الطريقة جدا سيئة. لو تدخل برونو لسه افضل يمكن. الشيء الوحيد اللي ممكن تراهن عليه في الاتحاد الراسيات فقط لا غير، يعني فاول، زاوية، اي هذه اللي ممكن انك تراهن تقول يمكن الاتحاد يسجلها، غير كذا انسى الموضوع. يلا يا ربي، يلا يا ربي، يلا لعبود، يلا لعبود. مين؟ كورنادو صح؟ كورنادو، كورنادو، كورنادو. حجازي، حلوة. وينه؟ جول يا عبد الله يا مجنون. سكتهم، سكتهم. يا ربي لك الحمد يا الله، يا ربي لك الحمد يا الله، يا ربي لك الحمد يا الله، يا ربي لك الحمد. كفو كفو كفو، رجال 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 يا رجال يا حمد الله، والله رجال، والله رجال. سكتهم تكفى يا حمد الله، تكفى يا حمد الله. سيتكلم عليه كثير في كاس العالم. كفو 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 كفو. يا عيني يا عيني يا عيني. حلوة الرجعة من البداية هذه، حلوة الرجعة من البداية. ما فيها شيء، ما فيها شيء. يا عيني يا حمد الله. حلوة روما، يا روما ايش فيك يا روما، يا روما ايش فيك يا روما. ما هو روما، والله ما هو روما الموسم هذا. روما، روما معروف يعني في هذه الكور ما عنده 1-2، ما عنده 1-2 نهائيا. في واحد من لعيبة الاتحاد انا ما ادري، okay في بلنتي بس انت احتياط، ما تدخل الملعب، ما تدخل الملعب يا والله في غباء، في كمية غباء في لاعبيننا، انا ما ادري الى متى. حلوة هذه، حلوة هذه، مو بحلوة هذه، الحلوة هذه، الحلوة. تكفى يا عبود، تكفى يا عبود. روما، روما يا روما، وبعدين يا روما، وبعدين يا روما. تكفى. حلوة حلوة، حمد الله هذه جول، حمد الله. يا اخي يا اخي وبعدين يا اخي وبعدين يا اخي وبعدين. خلاص ما ادري لمتى، ما ادري لمتى. الفرص سهلة هذه اللي تضيع. يلا نقول ركنية ثانية هدف ثاني، ركنية ثانية هدف ثاني. يلا يا كورنادو، يلا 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 يا كورنادو، يلا يا كورنادو، يلا يا ربي. شالوها شالوها. الله يستر الله يستر الله يستر الله يستر الله يستر الله يستر. ليش تركته؟ ليش تركته؟ ايش رحيلي؟ ليش تركته؟ يوه، اشوى اشوى اشوى. انا ما ادري للامانة ليش ما في الاتحاد واحد يشوت فاولات. طب ما في واحد يشوت فاولات، okay. ما عندك اي احد مؤهل انك تدربه في التمرينات انه يصير يشوت فاول. من الان اقول لكم برا، كورنادو ما راح يجيبها، مستحيلة مستحيلة، ولا يمكن كورنادو يجيبها، ولا يمكن ولا يمكن ولا يمكن ولا يمكن ولا يمكن، مستحيل يا كورنادو، مستحيل مستحيل. ابقعد اقول مستحيل لين بكره. يا والله شيء يقهر، يعني فرصة زي كذا لو عندك لاعب زي تاليسكا مثلا، هذه هدف، هذه تخليك تخلص المباراة. يلا والله اني خابر، هذه هدف، هذه هدف، هذه اذا مو بهدف خلاص خلاص. ليش ما نناول يا كورنادو؟ ليش ما نناول يا كورنادو؟ يا الله الأنانية هذه اللي تذبح، أقسم بالله الأنانية هذه تذبح، والله تذبح. لا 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 لا، يا ربي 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 يا ربي. يا بتنشف دمي المباراة هذه. أنا أخلص مباراة مستشفى، أخلص مباراة على المستشفى. يا ساتر يا ساتر يا ساتر يا زكريا تكفى، على ورا على ورا المرة الجاية، على ورا، الله يعطيك العافية، على ورا. هذه هدف، هذه هدف، هذه هدف، هذه ما تدري الباص كيف. okay روما، الحمد لله السحبة المعتادة. يلا okay، هذه فرص الاتحاد في كل مباراة، كيف تضيع كورة غلط تروح تضيع برا. عدنا للشوط الثاني، الشوط الأول الإضافي، والله يستر. يعني ما اتوقع انها بتروح بلنتيات المباراة، تحس الفريقين يبون البلنتيات، ما تدري. شوف الحين كيف الكرة هذه تروح. ايوه البيش اصلا من اول ما دخل ما اتذكر انه لمس الكرة اصلا. قروهي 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 قروهي، اتعب وانا اقول قروهي، اتعب وانا اقول قروهي. والله شالنا قروهي في مباراة اليوم، شالنا شالنا شالنا. شوف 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 شوف، لا احكي لك عن اللي قبلها حق سانتيمينا للمرمى كانت. عدنا للشوط الإضافي الأخير، وأحس الفريقين زي ما قلت لكم يدورون البلنتيات. هل يحسبون البلنتيات خلاص محسومة؟ ما أدري ايش الموضوع، لكن عندك مباراة وعندك شوط كامل تقدر تخلص فيه المباراة. يلا روما يلا روما يلا روما يلا روما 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 يا روما يا روما يا روما يا روما. تعبت وأنا أقول اسمك اليوم، والله تعبت. يلا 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 يلا، والله طولنا عند منطقتهم. يلا ما نرجع له بهدف يا حبيب يا حبيبي. عدنا البلنتيات، والله مشكلة البلنتيات مشكلتها كبيرة كبيرة. آخر مرة شفت بلنتيات الاتحاد ضد القادسية كان حارسنا عساف القرني، فزنا كاس الملك بعد. الله يستر. محمد عدنان يقول لي شوت أول يفوز، لي شوت أول يفوز يا حمد الله، تكفى يا حمد الله، تكفى يا حمد الله، تكفى يا حمد الله، يا ربي يا رب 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 يا ربي. يلا حمد الله. هذا الحارس مسوي بيوتر لاعبينا، وليش عند ملعب الشباب حاطين الجمهور؟ يا شينا هذا يناقز يمين يسار. يلا يا حمد الله، كفو يا عيال، خوفتني والله خوفتني يا عيال، حسب شالها والله، والله حسب شالها. تكفى يا قروهي دورك. جوانكا جوانكا يا عيال، عارفه ترى جوانكا ماله في البلنتيات، جوانكا ماله في البلنتيات. تكفى يا قروهي، تكفى يا قروهي، تكفى يا قروهي. يا ربي يا ربي، الله يستر. انا ما احب بديل يدخل يشوت بلنتي، والله ما احب بديل. وهذا قروشني الحارس ذبحني يا عيال، ليش يسوي حركات زي كذا؟ يا ربي يا ربي يا الصيعري، تكفى يا الصيعري، تكفى يا الصيعري، تكفى يا الصيعري، تكفى يا الصيعري. ذيب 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 ذيب، هي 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 هي، كفو كفو كفو. يا رب يا رب يا رب، قروي تقدر، قروي تقدر، قروي تقدر. شوف قصته كيف المفروض تشيلها. تكفى يا قروي، تكفى يا قروي، تكفى يا قروي. يا الله يا الله. يلا بيشي يلا بيشي يلا بيشي يلا بيشي يلا بيشي. يا اخي الحارس والله يقروش، والله يقروش. بيشي بيشي بيشي. شكرا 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 شكرا. إيه. يا عيال الحمد لله المدافعين لا يشتون بلنتيات، يا رب باذن الله انه بيضيع، يضيعون يا عيال، يضيعون يا عيال. لا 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 غلطان يا العتيبي، يضيعون كلهم يضيعون. فان دايك ضيع في ضد الارجنتين. يلا يا ربي يلا يا ربي، متفائل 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 متفائل. بما انهم خلوا مدافع باذن الله. هذا ليه؟ هذا ايش في امه هذا؟ تكفى يا قروهي، تكفى يا قروهي، تكفى يا قروهي. إيه! لا يا قروهي، انت يدك يا قروهي. لا لا لا، تكفى يا عوض، تكفى يا عوض، والله اني خايف. تكفى يا عوض، لاعبين صغار وما هو بادئ المباراة بالبداية. الله يستر، الله يستر، الله يستر، الله يستر، يا رب يا رب يا رب يا رب. والله اني حاس، والله اني حاس، والله اني حاس، والله اني حاس. ليش ليش عندك روما يا اخي؟ روما يشوت. يا رب يا رب، قروي تكفى يا قروي، تكفى يا قروي، تكفى يا قروي. رجال، اقسم بالله رجال يا عيال، يقهر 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 يا عيال. حارسهم هذا من وين جايبينه؟ من وين جايبينه هذا؟ ارجع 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 مرماك، ارجع لمرماك، شغلتنا الله يشغلك. يا شين البثارة، يا شين البثارة. تكفى يا روما، روما ضيعت في المباراة، بإذن الله انك بتجيبها الحين، بإذن الله بإذن الله بإذن الله بإذن الله. أثق يا روما، أثق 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 يا روما. يلا يا روما، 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 روما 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 روما، طولت، روما روما، ذيب ذيب ذيب. ايه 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 ايه، سكته سكته البثر هذا، سكته. يلا بنيقه بنيقه، يلا يا بنيقه بنيقه، ضيعت في المباراة، ضيع الحين، تكفى، ضيع ضيع. يلا قروهي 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 قروهي، ايش السالفة؟ يلا يلا يا اخي، ايش السالفة؟ يا الله، يا ايش دخل كورة في طب كورة هناك يا حكم، يا اخي هذا الحكم اقسم بالله لا سالفة. يلا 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 يلا، باذن الله كرة التأهل، باذن الله كرة التأهل، كرة التأهل. يلا قروهي، يلا قروهي، يلا قروهي، قروهي، يا تطلع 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 برا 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 برا، تعبتوني برا برا، تعبتوني والله، اتعبتوني واشغلتوني، وحارسكم البثر وبنيق البثر، الله يشغلكم. ايش في السالفة؟ قبت قبت قبت. سنتيمين هذا، ايش في امه؟ ايش في امه هذا؟ يلا يلا برا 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 برا، لا تكثر لا تكثر، out. يلا كذا كذا يكون وصل نهاية المقطع. اتمنى المقطع يكون عجبكم. اسف جماهير الشباب شخصنت شوي، لكن تعرفون يعني الواحد فوز وفي انتصار ودنيا. على العموم كذا يكون وصل نهاية المقطع. اتمنى المقطع يكون عجبكم، like، subscribe، comment. سلام.